بلوچستان کی تحصیل بلیدہ اور زامران کے عوامی وفد نے بدھ کے روز کمشنر مکران سعید احمد عمرانی سے تربت میں ان کے دفتر میں ملاقات کی۔ ملاقات میں تربت ٹو بلیدہ road, model town project, water supply, زراعت، بجلی اور دیگر مسائل کے بارے میں بتا کر پیش رفت کے بارے میں دریافت کیا۔ کمشنر مکران نے زراعت اور واٹر مینجمنٹ کے افسران کو طلب اور دیگر متعلقہ افسران کو نوٹس جاری کرنے کی ہدایت دی۔ کمشنر مکران سعید احمد عمرانی نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ ہر مسئلے والا سرا مخلوق آتا اور ایگریکلچر ایشو بوتا، ہر کسے گونا منی جو استے ڈائریکشن ہر کلیئر دیگ بوتا۔ روڈ ءِ گپ ایشے کہ 3 ماہ ما ٹھیکیدار ٹائم داتا کہ منی اے دو پول راہ سیدش روے ساری اے دو پول کائنتے، ہمیشی من 3 ماہ توکا کمپلیٹ کنے بدے اور کہ ہمیں 4 کلومیٹر بلیک ٹاپنگ والا ہے، ہمیشی من ساری اے 3 ماہ توکا آئی ٹائم داتا اور انشاءاللہ پورا کنتے۔ جی، ڈی ایچ او صاحب بھی منی پہلی وزٹ ءَ گون بیتا اور ڈی ایچ او صاحب ءَ اسپیشل حکم دیگ بیتا کہ ہرچی کہ مئے کرا اسٹاف ہے، آئی ءِ کمی پورا بکنے اور نمبر 1 لیڈی ڈاکٹر ءِ پبلک ءِ ڈیمانڈ بوتا اور ما آئی ءَ گوشتا کہ بھئی ہفتہ ءِ 3 روچ واسطہ یہ تربت اش والنٹری کسے لیڈی ڈاکٹر ءَ پابند بکنے اور بلیدہ واسطہ راہ بدے کہ آ ہفتہ 3 روچ اودا لیڈیز ءَ، مئے مات ءُ گوار ءَ، فیمیل ءَ، آہانی علاج معالجہ واسطہ کہ آ ادا میایاں، بلکہ ہمودا ما آئی سہولت ءَ بدیاں۔ تو انشاءاللہ اے ایشی واسطہ بھی مئے ڈی ایچ او اے کوشش کنتے اور جلدی رائے داتے۔ لیکن شما وت زانے کہ یہ چاہے ٹائم لگی، ممکن ہے کہ ماہل زیادہ لگی کہ پول اور روڈ میں چیزیں بلیک ٹاپنگ بہتر بھی، تاکہ زالبول اور یا ہما بھی لیڈی ڈاکٹر ہے، آئی ءَ روگ ءَ تکلیف مہ بی، آئیگ واسطہ تکلیف مہ بی اور آ وتی ڈیوٹی اودا بدا۔ انشاءاللہ اے بھی بیت۔ اور ما میڈیکل کیمپ اسپیشلی بلیدہ واسطہ دسمبر ءَ اسپیشل میڈیکل کیمپ بیت، تمام ڈاکٹرز بیت، انچو کہ شما ساری بھی دیستا کہ ہوشابہ بھی ما یکے ارینج کرائیں تا مزنیں لیول ءَ 600-700 پیشنٹ بوتگا، اودا او پی ڈی بوتگا۔ تو انشاءاللہ ہمے وڑا ما بلیدہ تحصیل واسطہ مند ءِ، دشت ءِ، منی پورا علاقہ ہر جاگہ است کہ ما ہمودا اے کنائینگا اور ہر ماہ یک سب ڈویژن ہر موقع رسی انشاءاللہ۔